بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع نماز اہمیت بابتا انت۔ نماز یک بلاہیں منزلت و مکانت ہا دین اسلام تہا، پرچا کہ نماز دین اسلام دومی رکن انت۔ بلے انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ حدیث راوی انت، روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم علیہ الصلاة والسلام، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دین اسلام پنچیں بنیادی رکن کہ بیان فرمائتاں تو واجہ دومی رکن متعلقہ ارشاد فرمائت کہ و اقام الصلاة۔ تو زانگ بی کہ کلمہ توحید ء چہ رند، شہادت ء چہ رند اہم تریں رکن، آکت تریں رکن نماز انت۔ بلکہ قیامت روچا انسان ء اولی جست نماز بی۔ بلے ہو انچو کہ سنن ترمذی شریف حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیت علیہ الصلاة والسلام کہ قیامت روچا انسان ء اولی جست نماز جست بی۔ انگا انسان نماز برابر بہ بی، انسان نماز مکمل بہ بی، انگا انسان نماز صحیح بہ بی، تو انسان آدگیں تمام اعمال برابر بنت۔ ہاں، البتہ انگا انسان نماز صحیح مہ بی، انگا انسان نماز برابر مہ بی، تو انسان آدگیں تمام اعمال انسان دردا نہ ورنت۔ تو اے مبارکیں حدیث ء چہ ہمے چیز زانگ بی کہ نماز یک بلاہیں اہمیتے ہا دین اسلام تہا، اور قیامت روچا اولی جست انسان ء ہمے نماز جست بی۔ و نماز یک ہنچیں عبادتے کہ اللہ تبارک و تعالی ای دوست انت۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ روایت کن، گوشی، ما پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کو علیہ الصلاة والسلام، کجام عمل رب العالمین تبارک و تعالی گیشتر دوست داری؟ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیت کہ الصلاة علی وقتها، انسان نمازا وقت سرا بوانی، وقت سرا نمازا ادا بکنت، فرض نمازا آئی وقتا بوانی، جماعت گومے بوانی، گو خشوع خضوع گومے بوانی، ای عبادت رب کریم تبارک و تعالی دوست داری سبحانہ و تعالی۔ نماز یک خاصیں علاقتے انسان و رب کریم تبارک و تعالی درمیانا۔ انگا انسان ای علاقت منقطع کو، بمعنی کہ انسان انگا والعیاذ باللہ نماز موانی، جمعہ نماز موانی، آدگہ فرائض موانی، ہما کہ پنچیں فرض نماز، فجر و ظہر و عصر و مغرب و عشاء، انسان انگا ای نماز موانی، گڑا انسان بزاں کہ آ چہ دائرہ اسلام ء چہ خارج انت۔ انگا چہ بگوشی دعوی بکن کہ من مسلمانی آں۔ نا منی عزیز، تو دین اسلام ء جو پنچ بنیادی رکن انت، کلمہ توحید ء چہ رند، شہادت ء چہ رند، اہم تریں رکن، آکت تریں رکن تو یلہ داتگ۔ و چوشیں مردماں مسلمان گوشگ نہ بی۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی تو قرآن پاک ء تہا ارشاد فرمائنیت، فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا إلا من تاب وآمن وعمل صالحا۔ الآية۔ غور و فکر بکن منی عزیز، رب العالمین تبارک و تعالی ای فرمانا وآمن وعمل صالحا، ای اشارہ ہما کہ نماز ء ضائع کنت، نماز بے نوانی، آ مؤمنی نہ انت۔ و ہمے وڑا سنن ترمذی، سنن نسائی، سنن ابن ماجہ حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان انت، العهد الذي بيننا وبينهم الصلاة فمن تركها فقد كفر۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائنت علیہ السلام، ان بين الرجل وبين الشرك والكفر ترك الصلاة۔ ای نماز نہ وانگ، نماز تہا کوتاہی و سستی کنگ، ای بلاہیں کبیریں گناہے۔ انچو کہ کمکے پیسرتر ما ذکر کتگا، انگا کہ انسانے پیڑی نماز موانی، ای پنچیں فرائض موانی، فجر و ظہر، عصر، مغرب، عشاء موانی، جمعہ نماز موانی، عید نماز موانی، تو ای شخص ستم دعوی بکن کہ من مسلمانی آں، انسان ای دعوی قبول نبی۔ پرچا کہ ای جو حدیث من نی ونتا سنن ترمذی شریف ء اور صحیح مسلم ء، ای واضح انت۔ پیغمبر ارشاد فرمائنت علیہ الصلوۃ والسلام، انسان اور شرک اور کفر درمیان چی انت؟ انسان نماز یلا بدن۔ نماز تو یلا دے، پیڑی انسان نماز موانی، بزاں کہ آ دائرہ اسلام چی خارج بی۔ و ہمے وڑا سنن ترمذی شریف تہا ای اثر موجود انت۔ حضرت عبداللہ بن شقیق رحمت اللہ علیہ یک بلاہیں تابعی ارشاد فرمائنی کہ صحابہ کرام رضی اللہ تبارک عنہم اجمعین آئینی کرا ای چیز معروف بیتا، انسان انگا نماز یلا بدنت تو بزاں کہ آ انسان چہ دائرہ اسلام چہ خارج بی۔ و ہمے وڑا امام اسحاق بن راہویہ رحمت اللہ علیہ اجماع نقل کنت کہ گوشی صحابہ کرامانی زمانگا اے گپ سرا اجماع بیتا، ہما انسان کہ نماز نہ وانی، آ انسان دائرہ اسلام چہ خارج انت۔ انسان تعجب کن کہ آدگہ اعمالاں انسان انگا یلا بکن، انسان چہ دائرہ اسلام در نہ۔ مثلاً انسانی انگا رمضان ءِ روچگاں مداری بلاہیں کبیریں گناہے، لیکن اشیا گوشگ نہ بی کہ تو دائرہ اسلام چی خارج بیتے۔ انسان زان کہ ماہ رمضان ءِ روچگی فرض نہ، بلے وتی کوتاہی سستی وجہ چی اگر روچگ مداری، یک بلاہیں کبیریں گناہے، لیکن اشیا گوشگ نہ بی کہ تو دائرہ اسلام چی خارج بیتگے۔ ہمے وڑا اگر انسانے زان زکات فرض انت، زان زکات واجب انت، لیکن وتی کوتاہی سستی وجہ چی انگا زکات مکشی، وتی ادا مکن، زکات المال، وتی مال زکات ادا مکن، اشیا بزان کبیریں گناہی ارتکاب کو، لیکن اشیا گوشگ نہ بی کہ تو دائرہ اسلام چی خارج بیتے۔ لیکن نماز انگا انسان یلا بدنت، پیڑی نماز موانی، پنچ وقت نماز موانی، ای جو فرائض انت پنچیں، جمعہ نماز موانی، عید نماز موانی، اے انسان بزان کہ دائرہ اسلام چی خارج بی۔ یکے جست کن اشی سبب چی انت؟ اشی وجہ چی انت کہ شریعت اسلام تہا انسانی انگا نماز پیڑی موانی، آئی حکم اشیں؟ اشی جواب چو اے وڑا انت، وہدے کہ اے مبارکیں عبادت فرض کنگ بیتا تو اے روہ زمین سرا نہ، بلکہ آسمان فرض کنگ بیتا۔ انچو کہ صحیح بخاری حدیث ایں، شپ معراج واقع انت۔ وہدے کہ سلام شو شپ معراج علیہ الصلوۃ والسلام، تو واجہ ارشاد فرمائنت علیہ الصلوۃ والسلام کہ اے مبارکیں عبادت آسمان فرض کنگ بیت۔ اور اے معروف انت، وہدے کہ نماز اولی رندا فرض کنگ بیت، 50 نماز تا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اتے موسیٰ علیہ الصلوۃ والسلام کرا چی گوزی، تے موسیٰ علیہ السلام ششمی آسمان آیا، انچو کہ صحیح بخاری حدیث انت، اتے موسیٰ علیہ السلام گو کہ اللہ تبارک و تعالی تی امت سرا چی فرض کتا؟ تو واجہ گو کہ 50 نماز۔ اتے موسیٰ علیہ السلام ارشاد فرمائنت کہ ای سک باز آں، تئی امت اشانا واجہ ونت کت نکا۔ برو مہربانی رب سبحانہ و تعالی کرا اشان کم کنائیں، تخفیف بلوٹ۔ تو یک عظیمی مشورہ اتے موسیٰ علیہ السلام داتگا۔ و اے ہم بہرحال معروف انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم رو پدا مہربانی رب تبارک و تعالی کرا تاکہ مہربانی رب سبحانہ و تعالی نمازاں کم بکنت۔ تو اللہ سبحانہ و تعالی بری 10 نماز کم کو۔ پدا ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم تے موسیٰ علیہ السلام کرا چی گوست، گوشتے کہ چچو نماز رب العالمین تبارک و تعالی کم کو؟ تو واجہ تے موسیٰ علیہ السلام واسطہ ارشاد فرمائنت کہ 10 نماز۔ پدا تے موسیٰ علیہ السلام گو کہ اے نماز چلیں بازا۔ تو بالآخر اللہ سبحانہ و تعالی نماز ہمے وڑا کم کتا کہ فقط پنچ نماز پش کپت۔ لیکن انگا چہ اے پنچ نمازاں، بلے اشانی ثواب 50 نماز ثواب انت۔ بلے ہو انچو کہ معروف انت، یک نیکی 10 نیکی برابر انت۔ تو اے پنچ وقت نمازاں انسان وہدے کہ وانی، انسانا 50 نماز ثواب رسی۔ بلکہ صحیح بخاری ہمے حدیث تہا استیں کہ وأجزي الحسنة عشرا، یک نیکی آئی جزا ہمیشہ کہ انسانا 10 نیکی ثواب رسی۔ اگر انسان یک نیکی کنت، آئی 10 نیکی ثواب رسی۔ اے رب العالمین تبارک و تعالی جود و کرم انت، اے آئی مہربانی انت سبحانہ و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم امت سرا۔ تو زانگ بی کہ اے یک عظیمی عبادتے، پرچا کہ اے نماز ہنچو کہ فرض کنگ بیتاں، مباشرتاً پیغمبر صلی اللہ علیہ وسلم کلام کو، واجہ ہم کلام بیت مہربانی رب سبحانہ و تعالی گوما۔ بغیر واسطہ۔ آدگہ عبادتاں تو بچار، آدگہ فرائضاں بچار، درمیان واسطہ استیں، حتی جبریل علیہ السلام انت۔ لیکن وہدے کہ نماز فرض بیتا، درمیان کس نیستا، جبریل امین علیہ السلام درمیان موجود نہ۔ یک وجہ، یک سببی ہمش انت۔ دومی وجہ، دومی سبب، اے نماز وہدے کہ فرض کنگ بیتا، یا بری 50 نماز تا۔ تو بچار سبحان اللہ، 24 گھنٹہ تہا 50 نماز۔ اے یک بلاہیں دلیلے کہ اللہ تبارک و تعالی اے قسم عبودیت دوست ایں سبحانہ و تعالی۔ و سیمی سبب و وجہ چو اے وڑا انت، اے نماز کجا فرض کنگ بیتگاں؟ آسمانا۔ و چارمی سبب وجہ چو اے وڑا انت، وہدے کہ نماز کم کنگ بیتاں، تخفیف کنگ بیت، تو فعل تہا تخفیف کنگ بیت، کمی کنگ بیت، باقی ثواب و مزد و اجر باقی انت ہمایاں۔ انسان پنچ نماز وانی، آئی چچو ثواب رسی؟ 50 نماز ثواب رسی۔ پرچا کہ یک نیکی 10 نیکی برابر انت۔ انسانی انگا صحابہ کرامانی حالا بچاری رضی اللہ تبارک عنہم اجمعین گو نماز گوما۔ چہ پیما قدر کتا صحابہ کراما اے عظیم عبادت ہے۔ انچو کہ صحیح مسلم تہا ثابت انت، عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی، گوشی پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا ہر یکے کہ نماز نہ ونتا تو آ معلوم بیتا، معروف بیتا، وتی نفاق تابانہ کہ آ منافقی بیتا، آ کہ نماز نہ ونتگ آ منافق بیتگا۔ باقی صحابہ کرامانی متعلقہ ارشاد فرمائنی، گوشتی صحابہ کرام بیمار بیتگا، حتیٰ کہ یک شخصی مریض انت، بیمار انت، دو مردم آیا مسیتا کاریت تو رسینیت اور آیا سپا اشتارینی تاکہ آیا جماعت حاصل بہ بی، اے نمازا گوں جماعت گوما بوانی۔ و ہمے وڑا تو بچار سبحان اللہ صحیح بخاری تہا وہدے کہ اتے عمر فاروق رضی اللہ تعالی عنہ فجر نمازا وانینگا آیا، نماز تہا یک مجرمیا صحابی جلیل شہید کو، لیکن اشی باوجود صحابہ کرام وتی نماز یلہ نہ دا، بلکہ حضرت عمر فاروق رضی اللہ عنہ وہدے کہ ہمے مجرمہ حضرت عمر فاروق سرا حملہ کو گو خنجر گوما، حضرت عمر فاروق رضی اللہ عنہ حضرت عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ دست گے و دیمئی کو، تاکہ آ اے نماز بوانینی اور ایا نماز باقاعدہ وانت، لیکن تخفیفی کو نماز تہا، بمعنی کہ دراجیں نماز نہ وانینتی۔ تو بچا سبحان اللہ، اے قدر بیتا نماز صحابہ کرام رضی اللہ تبارک عنہم اجمعین، آئینی گورا نماز قدر اے بیتا۔ و ہمے وڑا عزیزان محترم، ملعون شیطان آ ہمے چیزا لوٹی کہ انسان نماز موانی، انسان انگا نماز یلہ دا، شیطان راحت تہا بی، ہوش بی۔ ہاں، البتہ انگا انسانی نماز پڑی یلہ نہ دنت، تو شیطان چی کن یا؟ تو شیطان ہمے چیزے کوششا کن کہ اے انسان فرض نمازا جماعت گوما موانی، مسیت تہا موانی، خاص کر تو بچار فجر نمازا۔ انگا اشیا ہوں کت مکن، گڑا چی کنت؟ آ ہمے چیزے کوششا کن کہ انسان جلدی مستا مرو، لیٹ برو مستا، نماز جماعت گوما وان لیکن لیٹ رو مستا۔ انگا اشیا ہوں کت مکن، گڑا چی کنت؟ ہمے چیزے کوششا کنت انسانا نماز وانگا شری سرا نیلی، معنی کہ انسان وہدے کہ نماز وانی گو خشوع خضوع گو میں وانگا نیلی شیطان۔ نماز تہا انسان گا تشویش بی، انسان پدا بیچارہ وتی نماز حیالا نبی۔ تو اے ملعون شیطان کردار انت انسان گوما، وہدے کہ انسان لوٹی نماز وانی۔ و انگا شما باقی بچارے کہ مستریں سبب لہتیں مسلمانانی آ کہ کوتاہی سستی کنا، نمازا پہ ٹیم نہ واننت، آئیے مستریں سبب ہمشیں کہ آ مسلمان نماز ء اہتمام نہ دنت۔ انسان زندگی تہا انگا اے نماز اہمیت مبی، گوشی ہما ٹیما منا وقت رسی، من اے نماز ء وانا، انگا وقت منا نہ رست، من اے نماز ء نہ وانا، من لیٹ وانانی، نماز وقت در کے من وانانی۔ چوشیں شخص وہدے کہ لوٹی نماز وانی، اے نماز ای سرا گران انت۔ باقی ہمے یکیں انسان انت۔ سبحان اللہ، تو بچارے دنیا مسائل انتہا، دنیا معاملات انتہا حریص انت۔ مثلاً ہمے شخص بے ڈیوٹیا لیٹ نہ رو، باقاعدہ موبائلا یا کہ نہ گھڑیا الارم سرا ایر کنت تاکہ من ڈیوٹیا لیٹ مہ باں۔ لیکن ہمے انسان، ہمے شخص وتی گھڑیا، وتی موبائلا ٹیم سرا نہ کنت، الارم سرے نہ کنت کہ ما پجر نمازا پاد بیایاں۔ تو روزیگ واسطہ وتیگا اسباب اختیاری کو، باقی عبادت واسطہ، اے مبارکیں عمل واسطہ کہ دین اسلام پنچیں جو بنیادی رکن انت، آئین تہا دومی رکن انت، اشیا چہ غافل انت۔ اشی سدا نہ انت۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع نماز اہمیت بابتا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے توفیق بدیات کہ ما اے پنچ وقت نمازاں پہ ٹیم بوانیں گوں جماعت گوما۔ آمین یا رب العالمین۔ واللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.